السلام علیکم سامعین، آج گو گوجری پروگرام لے کے ہم تھاری خدمت میں حاضر ہاں۔ امید ہے کہ تم خیر و عافیت نال وے گا اور اپنا من پسند گوجری پروگرام سنتا وے گا۔ سامعین، گوجری پروگرام سنن واسطے ہم نا مجھ ساری ایس ایم ایس آئی ہیں۔ کوشش کرانگا کہ پروگرام میں ساری ایس ایم ایس شامل کرانگا۔ تو بس ہم مانگتے کہ آواز میں سنن واسطے ہم نا ایس ایم ایس کریں لگا غلام مصطفیٰ اوان، ہارون اوان، محمد اسلم کٹانا، محمد انور اوان، محمد رفیع اوان، رفیقہ بیگم، آسیہ جان اور آسما جان۔ سامین، پیش ہے تبسم وانگتی کی آواز ماں یو گیت۔ عمرے دیتی یار نصیبانے، عمرے دیتی یار نصیبانے، او چھوڑی مار نصیبانے، رے دیتی ہار نصیبانے، رے دیتی ہار نصیبانے۔ نی سک اکھیاں لگیاں گے، گل موکے اڑیاں ٹھگیاں گے، گل موکے اڑیاں ٹھگیاں گے۔ آئے توڑی تار نصیبانے، رے دیتی ہار نصیبانے، رے دیتی ہار نصیبانے۔ وسواسانے، رولی کیڑیاں آسانے، تے مار دیتی وسواسانے، نہ دیتو پیار نصیبانے، رے دیتی ہار نصیبانے، رے دیتی ہار نصیبانے۔ سادگیاں ماں لٹی گئی، سر جان کے تے کٹی گئی، رے سادگیاں ماں لٹی گئی، سر جان گئی تے کٹی گئی، او چھوڑی چار نصیبانے، رے دیتی ہار نصیبانے، رے دیتی ہار نصیبانے، رے دیتی ہار نصیبانے۔ سامین، عبد المجید اوان کی آواز ماں سنن واسطے امنا ایس ایم ایس کریں لگا محمد جاوید کھٹانا، منظور حسین کھٹانا، بیگم جان، یاسمینہ جان اور طارق احمد پجاڑ۔ آؤ سامین، پیش ہے عبد المجید اوان کی آواز ماں یو گیت۔ پیشین چانو پیو پیدی گنیا ہمیں شام تیمت شب رات تو غیر بینا ملاقات تے نت پریشانیاں تے نتو حیرانیاں وہ ماتا وصل والی کوئی سائے کھوٹے عشق دے عبود نہ موت آوے، کھوٹے عشق دے عبود نہ موت آوے۔
غزاد نا دیا آیا الف اج دی رات سو ہاگ وادی پھل کے رب جانے کیڑا رنگ او سی او گلو باگریے جڑی او یاد رکھوں پھل کے تیرے باجود لو تنگے ہو سے تیات تیرے جیا ملے کوئی یار بننا یا تے بلا بولے را سنگے ہو سے او ملے بر محمد یا قسم تانگے او ملے پھر محمد یا قسم تانگے کتے شما دے کتے او تنگے اسے سامین اس کے نال ہی اج کا گوجری پروگرام کو وی لو مکیو اپنا میزبان محمد عارف نہ دیو اجازت اللہ ویلی